لكن وحن الله رير هان قصيدة رير هان إير بين سكن لسكو كان يلا هذا تا أمد نوا إير يدارود دارود ون ونحيشي قريا يجي يدك يجي يقول لاي هو يبنوه يلي ما تو هذا نسيدة أحد الشيخ ولا بدي ولا ضغط سمان النقونو لا بره يروح سوري سمان النقونو سو ما تفهمين بسم الله الرحمن الرحيم سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته وكل ما عنا وناكسن دابو دسور دبو وديان نوع سبتاي وعن قاعد سنين أن نوصل بيرتها ديان دلتش وقتين أدبن كاقي مهد علني على جوكا وكسر دو مقال عصب وعن مقال كان كدو الإستاقي دوانا الرماح الساسي وإسكدو إيمان يكواسي وكو آدن إن مدح وينها عصب إيه سومالي حسن شيخ محمود وقرشين يو إن أقون سيقيدو وقعان تكسارو حكومة دا إسكيد مدح بنان دا وقلو واقضي سومالي لان وعجرتي إن متكمد قولها قرتي دا إيه سومالي لان وقالو إسكسو دوبي وكشاقي إن حسن ويهاي شخصي مركاسي هلم معان أو مركز كفيلنا إن أقون سجوده وقعنت كسار وأنا أقون صندور وأقون صندور الدولة كما ذحبنا دولة الصومالية وحاول أكسون هاي إن صومالية إيه صومالي لان إيه كل جوميستين لبق جوميست قاسي وكل ها إنجليز كي يسدوا كل تليانجا وحنا مركز اللي سكو رنشري كونفورتي وقوي كصومالية وقوي كأي وحي هاد طبعا قبل هذا صومالي لان هلك كونفورنا هاد مقدشي قبل هذا كلا مركز لكن كونفورت سويتشر كونفورت صومالي حلي قاسي مشي وح جوني سوتاجه oo Soomaaliya ayaa la isku oran jiray laakiin labada xayb ayay laba gumeysta kala gumeysteen kuwaasi oo kala ahaa dabcan ingiriiska iyo sidoo kale talyaaniga waqti isku dhaw ayay xornimada labadooduba qaateen 26 Juun halka koonfurta Soomaaliyana ay xornimada qaadatay 1 Luulyo koobada July oo markaas sanad walba la xuso xilligi Soomaaliya ay ka xorowday gumeystihii Talyaaniga sidoo kale 26 Juun sida loo xuso koobada July loo muxuso oo waxa ka xusid badan ama ka xu markaas aad loo xusa 18 May oo ahayd markii Soomaaliland ay ku dhawaaqday inay gooni iskaga taagtay Soomaaliya inteeda kale xubintaasi ka tirsanayd golaha gurtida ee Soomaaliland ayaa waxa uu sheegay in dabcan qabiilahan daarood kale isku yiraahdo aad iyo aad markaasi u faquuqaan sidoo kale ay dileen ama markaasi aysan wanaajinin beelaha ka soo jeeda Soomaaliland ama xukuumadaasi gooni sutaag ku dhawaaqday inaysan wanaajinin oo dhibaatooyin badan ay u geysteen laakiin isaga dhankiisa beelaha uu ka soo jeeda madaxweynaha cusub ee Soomaaliya oo ayuu sheegay inay isku markaasi dabcan isku meel ku imaadaan oo abtirsi ahaan ay isku meel ku soo aruraan sidaa darteedna oo markaasi ka filanayo in uu madaxbanaanida iyo sidoo kale aqoonsiga uu siin doono dawladda iskeed madaxbanaanida ugu dhawaaqday ee Soomaaliland dhan kale waxa xusid mudan in Soomaaliland ay doorasho ka dhacaysa dhawaan waxa la sheegay in doorashadaas ay dhici doonto bisha November ee horteena taasi oo kala qaybsanaan badan ka dhax abuurtay Soomaaliland dhexdeeda lagu kala qaybsan yahay doorashadaasi madaxweynaha hadda ku fadhiya kursiga uu sheegay inuusan dabcan la sheegay inuusan ka degi doonin kursigaasi sidoo kale uu doonayo muddo kararsi badan halka mucaaradkana ay markaasi warbaahinta u sheegeen in aysan doonayn iyaga taa ayna ku qancaan kaliya in doorashada ka dhacdo Soomaaliland taasi oo xitaa la leeyahay hadii ay doorasho dhici weyso dagaalkii adduunka ka dhacaya Soomaaliland iyadoo dhanka kale ay jirtay in Soomaaliland inta badan dabcan lagu amaano in waxyaabahooda ay si hoos u dhameystaan sidoo kale ay ka madax banaan yihiin dowlado shisheeye ama dad markaasi ajaanib ah oo arrimahooda u xukmiya sida darteed maanta hadalladaasi ayaa aad iyo aad social media la isku dhaxmaray oo la lahaa Soomaaliland aqoonsigeeda ayaa gacanta laga saari doona dhanka kalena waxa lagu wada in maamul goboleed laga dhigo gobolka Banaadir oo markaasi awal ahaa maamul hoos yimaada dawladda markaasi dhexe sidoo kale la leh jiray maamulka gobolka Banaadir laakiin hadda waxa lagu wada in maamul goboleed laga dhigo iyadoo aan ognahay in Soomaaliya dhankaasi Sool iyo Sanaag iyo Cayn ay markaasi saddex gobol yihiin aysan ahayn maamul goboleed markaasi dawladda u tirsan oo la isku heesto ayaa dhanka kale waxa lagu wadaa in maamulka gobolka Banaadir maamul goboleed laga dhigo oo markaasi maamul madaxweyne leh madaxweyne ku xigeen leh uu noqdo hadii qorshaha madaxweyne Xasan Sheekh Maxamuud uu sidaas ku hirgalo hadaba waxaan halkan kugu la wadaagi doonaa waxa jirtay dhawaan mar uu markaasi madaxweynaha Soomaaliland Muuse Biixi Cabdi
يقولوا وفدي هير صروا هو جاي من يوم مدح وينها جمهورية ده إسكت وقول واقضى مدح بنان ده سمالان موسى بيح عبد وباقشوك تجد ذلك مرايكنك وفدي جاي وح أنت واشطون كسرنا أيام كل ما يلي عشان سراكيل كتير سن دولة مرايكنك إسلام ركانا وعقوب باقين مدح هذا مرايكنك إن سمالان أخون صد ما ملك بايدن أي ساعة أشياء جاي إن سن قرشها وترن إن أي أخون صدان مدح بنان ده سمالان أي شيء كل ما ذي أي شيء إنه أي مركزي كابيتال هيل يحملون مركزي كسر على كونغرس كمريكان كي مدح هذا سومالان أي وحيم وجن إن دون يان إن مريكان كوسيق وتدير حرير ولي شاء سومالان مدح هذا مريكان كي مركزي آد ولا دعسنا حسلون إذا سومالان إسلام مركانا وعي دون يان مريكان كي إن كهر تجان سامين تسيكر ليس شينها كويالانا يقود أهان بريغة مركاسي أفريكا هادابو مدحوينوهو وحاو شاقي إن ومدحوينها سوماليلاني إن سوماليا أي تهي دولة كلية دونك أقوان سيجيادة أما إلا أخوان صديك سهر جيادة إن بادن مسؤولين تي سوماليلان وحي دليلو اجياديان مدحدة سوماليدا أو ليهين محيط هاي صوبتا أذن أول قلين إن أخوان سيخاذن سومالي هدي أن هنا سومالي مكة لما رنو وذي جركينا أيانا وحول بكا قاليسا مدى حدا سومالي ذا مدى حوينا هدا أخوان سيقال لغا فيلان أيانو غعان تكسار سومالي لان أيا دنكي سوحاو لها سومالي كالتغي سمالهن أو وذي جير أيا لأهان أيا عيد أخوان ساني سمالهن ميل كميدة سومالي إن أي قوني سو تاكتو أو يدولد إسكيدو مدى حبناني أقول واخدو أو سيدو كالي أخوان سي لسيو مدى حبناني ذا سلو أخوان صدو دولد عيد يالي سمالهن إن سومالي أي كلا تكتو أيو مركز الشيغي وحينا مدح بضان أوساس آمين سن أيها تيروكوا سيحكم كأسو كلا بدلا مدح ويني هوري يدلك محمد عبد الله محمد فرماجو أيها دنكي سارين تانو كلا كدواجي وحونا الشيغي إني سنشرين عيد أخوان صاني سميل كميدا سومالي أونا أخوان صاني سيني تهي دولد كمدح بنان سومالي هذا محيين سببها إيسان مرايكن كأول قطرية دولتها وقوة بضان عالم كإيسان واقون سنكرين سومالا واحد أرمها دي بدأ مرايكن كايا انتو مدحوين بيحي كوسوغنا واشيطن وحي سيعد وشاقين إن سوماليا أي واقون سيهين قيب كميدا سوماليا سيدا لغو قري ورقيسك The Foreign Policy سراكيش مرايكن كايا كعبس قوا إن أقون سيغو سوماليا وصوبي كرينو حماد حريرك مرايكن كوليلي هاي دولو دا فدرالك سوماليا أو مرايكن كالشقية لدقالن كارقك حساد إنكستوه أي مركاسي كتاليان قيبا يرو كميدا هدالك مرايكن كايا سيدوا كالكعبس قوا إن هديو سوماليا وقون صدا أي تاسي هور سيدي كرتا إن قبلادا كالي أفريكا إي قبن مدون كاهي يغونا فرصاد واركان إسلاماركان أي سي لابان هالغن كود وعاكالو يدون إيان إن أخوان سيغ مريكان كي سوماليلان و داوع وين وغي سنكرو حريركا واشيطون إيا ساحي بادا كالي قاردا يميدوغ أفريكا وانان أخوان سنين سومالي بالسي سيدا او ورقيسكا قري قد يدى مدح بناني دا سوماليلان وحين نقون كرتا ميد مركاسي داد بادن سوچي داتا سندها مركاسي سوصعود او حرجي لغا موجي إن سوماليلان إي أخوان سيهر دونتا سندها سوصعود حاسي لولي الآن إي خلاسة باحسن إيا مركاسي درالك السودان إيا كونفورت السودان إتوبيا إيا ولي مركاسي دقال خسارة بادن اليا يكوشرتا أما كوليتشرا جبهادا مركاسي استقريق بلسا سوماليلان إيا مركاسي قبرادو شاقين إن إي أرينتن سيوين وقدوان تهي إسلاماركانا إي تهيميد حاسلون وأمنية إيا دونا إي كدعين إي كدعان دور شوي بلسي مامولكا مدح بينا بيحي ايا موجيي اني ديارو يهين ني سوماليلان كلاشقيان الرمى مركاسي قار ومامولكا بايدن يسودوا كلي مامولكا حكومة دا مركاسي اسكيد جمهورية دا اسكيد مدح بينا دا قولة واغضي ايا مركاسي شركاسي رجوان اكسان كموجي لا ايا هادا سوماليلان صدن سنة كدب وحي مركاسي دونيان ان مدح بناني لسيا انا كم مدح بنانا دان سوماليا انت يذكر يدون اكسوان هاي ان سوماليا اي سوماليا ان سوماليا الباي سوماليا كونوش هاي انا لكلمار من iskudu minidano ay tahay waxa markaasii dad dalal badan oo caalamka ay indhaha noogu hayaan laakiin ay markaasii wili aysan ku soo dhici karin qadiyadeena iyo madaxbanaanideena iyo sidoo kale khayraadkeen Soomaaliland waxa la sheegay haddii inay ka madaxbanaan yihiin dowlado shisheeye laakiin hadii madaxbanaani iskeed ugu dhawaaqdo waxa laga yaabaa in dowlado badan ay u soo muudaan hadaba arrimahaas ayaa suuqa ku jira la leeyahay Xasan madaxbanaani Xasan Sheekh wuxuu doonayaa inuu gacanta ka saaro aqoonsigooda Soomaaliland arintaasii oo walaac badan laga muujinayo sidoo kale aanan ahayn arrin wanaagsan marka Soomaalida qaar sida ay qabaan iyo si guud Soomaalidaba loo fiiri aad iyo aad baad ugu mahadsantahay ilaalmaadka muqaalka deen la soo gaartay inuu soo bir hadii aan ugu cusubtay hadii aan la joogtay aad baan kaaga mahadcelinayaa la joogaaga mahadsanid.